Je remercie beaucoup la confiance du président, de tout le monde du club. Et on espère bien de commencer le travail. Si vraiment ce n'est pas le moment opportun de commencer, déjà il a un match en 2 jours, il a un match après le mardi. Ce n'est pas l'idéal de commencer comme ça, mais bon, parfois le football il a des choses comme ça. C'est beaucoup de choses qui sont imprévues. Il faut accepter les challenges, il faut être à l'auteur et Inch'Allah, on peut commencer avec un bon esprit surtout. Et petit à petit, on s'ira connaître avec les joueurs ils seront connaître le staff et petit à petit mettre en place la philosophie des jeux qu'on prétend pour cette équipe. Toujours c'est un défi. Toujours, il a des défis. Nous, les entraîneurs, on aime bien les défis. Et c'est un grand challenge plus qu'un défi. Mais on a besoin de temps, on a besoin de la patience. Et comme je dis aujourd'hui, on a besoin de la sagesse de s'adapter. Pour qu'au milieu de ce processus aussi, il peut avoir les résultats qui sont très importants aussi. Je suis très heureux de vous في المنطقة التقني اللي غادي يشرف على الإدارة ديال الفريق المغرب الفاسي هذا الالتحاق ديالي جاء بطلب من المدرب غاموندي سيد رئيس وضع فينا الثقة وهذا هو يعني شرف كبير لنا نتمنى من الله أننا يعني نقدروا نحققوا المبتغى ديال هذا الفريق العريق كما قلت الوعود اللي نقدروا نعطيوها هو اننا غادي نشتغلوا ان شاء الله الرحمن الرحيم باش نحاولوا نعطي واحد الاضافه لهذا الفريق هذا اللي يعني ماشي جديد عليه لانه يكون فريق القاب يعني هو فريق اللي معتاد انه يفوز بالالقاب وانه يكون يعني من رواد ديال الكره المغربيه نتمنى من الله اننا نقدروا نوصلوا لهذا المبتغى العقد يمتد الى سنه ونصف fait beaucoup d'objectifs. Il est plus objectif que financier. Et donc, le هدف مستقر. Le هدف ديالنا ou le ديال أي فريق هو الفوز بكأس العرش والفوز بالبطولة الوطنية. كيف كنعرفوا اليوم هذا هدف وهذا حلم. كنعرفوا أن كاينة المنافسة قوية كفريق الوداد كفريق الرجاء كفرق أخرى ولكن المغرب الفاسي هي غادي تكون عندها الكلمة ديالها هذا العام وغادي تكون عندها الكلمة ديالها وغادي تبقى سورتو غادي تبقى ضمن الكبار في السنوات المقبلة الكثيرة إذن هذا هو اللي حاولنا أننا نكون نديرو في الفريق المغرب الفاسي هو فريق مستمر وبدون يعني مشاكل مادية أو مشاكل تسييرية أو يعني هذا هو الهدف اليوم اللي كاين مجيء ديال غاموندي ماشي مفاجأة الفريق المدرب غاموندي كيف كنعرفوه تبارك الله يعني بالألقاب اللي قام بها وبالعمل اللي قام بها ما ترددش ثانية أنه يدرب فريق المغرب الفاسي رغم كانوا عنده دي زوفر في فرق أخرى ولكن اليوم فضل أن ديفي اللي هو فريق المغرب الفاسي ما تنساش تشترك في القناة وتفعل الجرس باش يوصلك جديد الفيديوهات من هسبريس